सब्सक्राइब करें इस चैनल को और दबाइए इस बेल आइकन को सबसे पहले न्यू वीडियो देखने के लिए। जमशु खैबर की द जरगो खलक जिबा उस द चरगो दागो खलक चे जमशु खैबर के द जरगो खलक नु तख्ती बद चरगो द अगो खलक وزارت نے لڑکڑا نما پسی شیر ویلو چاخو پسر ڈکی ٹوکرے یوڑی تاخو پسر ڈکی ٹوکرے یوڑی دا قوم دی یو کروڑ نو کرے یوڑی او سد عمر دا سے وہ تختی دی سپلے دی ہم پخ پوپر دے یوڑی تاخو پسر ڈکی ٹوکرے یوڑی تاخو پسر ڈکی ٹوکرے یوڑی دا قوم دی یو کروڑ نو کرے یوڑی او اسد عمر دا سو تختی دی سپلے دی ہم پخ پوپر دے یوڑی او دا دے عمران جڑا او زما دلاسا دا خو وڑا بندی تب تک وی مار چنا نو دا جڑی ولی ہائے ہائے دا جڑی ولی زمون من حس وزیر اعظم ہائے ہائے دا جڑی ولی زمون من حس وزیر اعظم او تا وی کچا وزیر اعظم کرم دا ملک بٹول در لشڑ شم کم تا ویک چا وزیر اعظم کرم دا ملک بٹول در لشڑ شم کرم در باندی اس دیرانی ورزی تور تا منانو دا جاڑی ولی ہائے ہائے دا جاڑی ولی زمان من حس وزیر اعظم آئے ہائے ہائے دا جاڑی بلے زمان تپس وزیر اعظم او مراد سعید وچ امران شی وزیر اعظم دا پاکستان شی دا بیوی کنا مراد سعید وچ امران شی وزیر اعظم دا پاکستان شی بیا بپ مونگ وی دا ڈالر بارانو نانو دا جاڑی ولی ہائے ہائے دا جاڑی ولی ہائے ہائے دا جاڑی ولی زمون پڑ پس وزیر اعظم دا خو وڑا گوندی تب تک بھی مار چنانو دا جاڑی ولی ہائے ہائے دا جاڑی ولی زمون من حس وزیر اعظم تا ویل بیا با خود کشی اکلم کہ چانا سواج زده یو شکلم تا ویل بیا با خود کشی اکلم کچان سوز دیو شیکلم اس خو آخست پار بنو دی قرز نانو دا جاڑ ولی ہائے ہائے دا جاڑ ولی ہائے ہائے دا جاڑ ولی زمون کار تس وزیر اعظم دا خو وڑ گوندی تب تا کبھی مار چنانو